وڏا گهوڙا ري ڳالهه هي جيڪو نه ٿو سمجهي اتي ڪا اهڙو ڪم ڪونهي. مرلي جيڪڏهن وڄائي ٿو اڳتي اڳتي اچي ڀئسي پر نانگ اڇي ٿو وڃي ته سڌو آسي. اڄ به تون آدم ٿو ڪر جو مرلي ويٺو وڄائي نه فقير تون جاچ ڪر ڳچ تي بيٺل جو روڻا پيو ڦيرسي متان ڪا نانگ ڀڄي آوي. هيڻ ڦيرسي هيڻ ڦيرسي. محبت جي مرلي ٻه وٽ نه ڳاء، وڃي واشنگٽن وٽ وڄاء ته سڻي سمجهي سري اچي سر جهڪائي. هيڻا گرو ڪرڻ جهڙو گرو به ئي ڪونهي، ڀل تنهن کان هونئن پيو ڦري ڀڳوان ياد ڪري. گرو جنهن جا گپ ۾، تنهن جا چيلا ڪيئن چڙهن، انڌو گڏيو انڌي کي، اهي راهه ڪيئن ڏسن، پوء ٻئي پيا ٻڏن لڙهي ويا لطيف چيو. هيڻا تون آدم ٿو ڪرڻو جي سمجهو ماڻهو آ گرو ڪرڻو ڪم گرو آهي ڪونه. آهي ڪونه بس صحيح ڳالهه آهي. گرو اهو جو معنيٰ کير مٺائي کايو اري جي ٻه لساد به سين سين ڏي. بچي اري سبورو کان ته ڌوپ ٿا ڪرون بچي ٿار سين سين مان ۾ پئسا جو سين وري ڏوشيم رمن کڻي جاوي اها ٻه ٽي سو ملجي اهو کڻي ناگي کونچي ۾ ڌني منجا.